سلام سلام كرات خطاتلتي كم يوعلكم سلام ديكم أنا سلام يا أملاك مسجن عمين يختم دحنا ديكم أم بأركز دحر خندي معلتي فيديو من القارة معنتي تعملي سني أخو كرات حواتي هم تريق لهم نابل أين لمن حالفنا زي قد أمي جرب عدنا نحمس رخنا يوم يو تزتا أصدق اللي خن تزتا نختوستاني عد خن جرب تريا أمزرع اللي خن يو قرطنا جزعنا له أنا قاعد سدت لهم حواتي نعد خنا جرا ويتي كل نجر نعد خنا جر تستوس كتري دس يلا كنا بيز فيديو زي نايلك عد خنا حمسو يو تايخ بالدليا وأبز خاص ساعات سي مستقناتات لله سمينتا جزا مسرحي منا من بليكوات التطيقاني خن حدا حواتي لو يمس حزر خمس يعني هو طيقنا مصاخو بليكوت كبعين علم كا سمينتا طيقات واقو طعم مفرحي بتا مقرص قوي مني تي فيديو ناي جرو عدنا غيره انتن جنت ملخت جن ያው بزعوا ناي سمينتنا نا بليكوت يكون مالتي حواتي معري هذه يا واقع عداك أنا يجزا مسرحي كنجري كالي بجراش سلل حتى تخناني أو بأخبرتكم لسه الخن قدنيو جين أبجنك أب صبنا هالليست كل نجار له جزا لسرح سجمر يلي سرح النار للسن تقاريت نار جزا ليت لسن نار فرق تسينو فرق ليت لسن نار للسن ينبي بزكونتات زي بزي واقع عداك زي جزا لسرح سوي اللي بجاجن نفتونا أم نجرت أتلو ختاي ولكن بليكوت حنتي درجة 5 يعني تعمل جرم لمن نجرس يفبديو بتشاندي عامل لك تفضل سلا بيمون حتى تخناني سكت أي غملس لي جزا ودي أسكل السندليم سمين تخانديني الخن سلا حتى تخناني ينبي خزس لوا قاعدة كان جزا سكن جري كالي ያው እና ኻሊ ጭንቅና ኻሊ ፍርሕይኒ ካውለለ በትምኽባር መጠንስ ምንም ታሞ ነገር ኻስ ከቢድዩ እና ሲሚንቶ ሻይ ሓደ ሻይ ክልተይ ነይሩ ብርግጥ ከዚ 3300 ኣትየሎ ስኻትነን ክትፈልጦ ልልሰን ለለክን ክትጸንሓለ ይኽኣልኽን ግዴታ ኣለሲን ክትኻርማ ደለኽን ዲኽን ሃሙ ዲኽን ሓተትኽና ንበስ ቾካይ زي أتمثل 3300 كاشحي خلتي سيلا 3300 لكونتال مالتي 5 كيلو 5 كيلو كونتال نا يا بليكوتون 5 أرشاتين يا 4 شمنتي 4 شانتي درجة 5 سكواس بلي متعني يجرم خن لا أمنتي كونتال بعلي لعلي لخانة سمينتو للكوخ قلنا يجزانيرو دلينا ينيرنا سمينتو عليه جزيلة نحنتو كونتالس خلتي 105 هذا متعني يا بيتا يجرم خاتم جرم يلي العدنا تسرح تنقصاص قرشة تأتي بتعم خاطها تكبر تسرحها تأك كاو تدل خاي نجرك تجزجين سماي لحنتو كنت على سمات أنس خلتها 105 بر بليت سلب مسح سوى دقيم سلستشحي 300 كنتال جزي خاص تمليس خلالها مسألة خلتها 105 بتشام لحنتو كنتال حسوا 10 كنتال تايب بالخاص اللي بلي مغزيوس وانا سندعي تاي لا بنقولت كل نجر كنتات እግዚአብሔር አምላክ እስኪ ሃም ኢሉ ሰላም ይወርደና ምጫሩ ገዝዋ ብቻ ስለል ሓተት خناني ክምልስ ዘልየ ለክን ሓዘን ሓወቲ ማረይ አጋጣሚ ያው ከዚህ ዲ ገዛ ክስራሕ ለርከብ ከን ከዚህ ዲ ስሚንቶ ጠይቀል خنا ምናምን ወንኸይት ብላ ግድን ይስራሕ ካይ ሕደጊ ጭራሽ مستللس متشم كل لا صرح يصرحنا كايد أيه وامزي سلال خانة يلو صرح تطاولة بليل أنا زي مثل بزعبانا تندين هقلا جراش سوء يحشم بي لحنتسي كاشو منتي ميت كاش حيخلتين لحنتي تندين بعد شو منتي حيخلتين يرو خازا عليها من الوزحات هاي خنقارو غازي بتشاز قلت سلام يوردنا انت زو مصاونت زيوم منم اسايولم منم حاتيات لي يسرح غنا هصاونتي اقما دام لي وصح صاونت نيو منم حاتياتي اسايلولم انت اوملي تعرقنا امبي خزي بزعما ني كذا
نسرح سجراش كحساب كنقار لي ولا نقار يلما لي اخواتي معرفت تقاقي قرتا بتا انا الحاتة تخناني بأخبرت نملا سيليا طيق ان اتخو بقرا من قدي تقرب عدنا نقرصكو جن دسلكا ابسدت كان خازي ختريب طعمي عين خد ملرخا سجنات عدنا زي مسلوه تصاونتي منم حاتياتي ولهم قليل لهم جنا انا اشتي تصاونت تريون لكن قرصنا يلم بتحواس فنجح كودي لم بقى قرصنا يلم تحويسهم انا خا بقى قريص ايو مالتيو تقالاي خا بتيجنا تربتي مسننا تبنن بي بتعم تصفق على عيني رعدنا تقرأ زينا ميل وصل يمسلكنا المفلات ذاكل قرأوا عين لميو كاب عين لم نقالمنا نقالمنا نجعل عنقه جعل عنقه اللي فلت يلي ندرت خانو وحد جعل عنقه بتعمي لله وحج أراريمو بزي بندرتها اللي بزي كي بمعرابي الأراريمو نجعل عنقه طعم حاوي يقرب جعل عنقه بهالت فلتت خانو زقرب زي بقلامي نقرو دجال عنق الوسد قربيو كرمت خانت له يا او زو قرب زي وحي توسيد كجال عنق يها تركب قرب لنا بسمع ان من معرف يولين ما اللي بتاع معوي قربيو وريو وحدنا حرمت بزي تختلو ما نمطلقو ويوحج قال تبيلو ገንዘብ قال انا قرب زي تبيلو بوحج حرمتي ጭራሽ መጨረሻ ታሕቲ ጨላም ቆይ ዝብል ማለት እዩ እና ካዚ ምሐረና ካዊ ምሐረና ይልባና ተከባቢ ክትፈልጦ ደሊ ይሕወት ይማዓረይ ብቻ ተዋና ነገር ያው ተናገረየ ያ ግን ምንም ካዚ አው ጸሎት ሰላም ገረና አድና መራሕትና ለ ምንት ዘም ህፃውንት ምንት ዘም ሰገናት ለዓዊ ሕዋትና ደቅና እስኻትምና ሰምምዕ መንፈስኩም ሓዲሩ እግዚአብሔር አንዳክሲ ጽቡቅ ጽቡቅ አሕሲዩሲ ሰላም ይግበረልና ጽቡቅ ይሕስብኩም ማገርኩም ሓዲሩ ጽቡቅ ልሕስ ይግበርኩም እግዚአብሔር አምላክ አልቲና መራሕት ለተሰሚዕኩም ወት ቪዲዮ እና ማራምን ረዩ ትገረብሲ ቀደም ደቂ ተባዕትዮ ዋላ ተሊኹም ወት ቪዲዮ ዝትሰምዑ ህፃውንትና ኣለኹም ከምዚ ትሕምስ ተለኹም ትጫወቱ ፀሓይ በቃ ጥራሕካ ወፂኻ ዝትሕምስ ከለካ ቆልዕነትካ ረዮ ኣብዚ ደስ ይብሊ ብጣዕሚ የስታዊ ሰባይ ዘወያነ ብሊኮትና ስሚንቶ ጠይቕና እተርከብ ዓይናለም ታክሲ ሲነ ብዚ አቋራጭ ክሓልፍ እየቃረይፀዮም ማለት እዩ ታክሲ ትራንስፖርት ካብ ዓለባ 50 ቅርሺ ክትከፍል 100 ቅርሺ ክትከፍል ምንም አይርከባይ ካብኡ ፅርጋት ትሕት ኢለ ብዝገረብ እዚ መንገዲ ኣሎ አጋጣሚ እናሓለፉ ሰገናት ደቅና እዚኦም ከምዚ ኢሎም ንሓመሱ ማለት እዩ ዓድኩም ትዚልኩም ክኾን ደሞ ተስፋ ኣለኒ ገረብ ዚል ኣይናለም መሽገሪ ተዓድና ንኣይናለም ዓብይ ገረብ ብጣዕሚ ዓብይ እንዲሃ ምስ ክደፍሮ ኣነ መቸም እዚኣ ኣቲ ብጣዕሚ ልፈርሕ ማይ ቃላ እዩ ብጣዕሚ ልናውፀካ ተም ወዳት ግን እምብር ወዲ ወላ ህፃን ይሁን ጎዛት ይሕምስ ለው ትሪኦም ለኸን እና ናይ ርማዕንቲ ዴዚ ይመስል ካውለ እስኪ አውልልኩም በሃይማኖትኩም በሃይማኖትና ጸሎት በቃ በአምናሴ ንቅስ ይንትሰ ሰላም ይግበረና ሰላም ተዘየለ ምንም ነገር የለ ሰላም ተዘየለስ ናለጥረኻዮ ናልሰራሕኻዮ ስፋሽሽይና እግዚአብሔር አምላክ እስኪ ሰላም ይወርደልና ሓዋተይ ብጣዕሚ ንፋስ ኒኦ ንፋስ ከዓ ክነግረኩም ይኽእል ብጣዕሚ ንፋስ ኒኦ ፀሓይ ኒኦ ጽቡቅ ይጎራ ዓድና ብስርት ምንጥልያት ለንፋስ ኸዚ ሓያ ንፋስ ኣሎ እና ሓዋተይ ማዓሬ እግዚአብሔር አምላክ ሰላም ይወርደና ምሕረቱ ንመፅእ ለኽራማት እስኪ ፅሩይ ብፅሩይ ገይሩ ሰላም ሒዙ ይምፀአና ርሑስ ክራማት ይግበረና ኢሉ ሰላም ሒዙ ልመፅእ ማይ ይግበረና ሓዋተይ ማዓሬ ስለዚ ናይ ማዓንቲ ቪድዮ ዝመስል በካሊእ ቪድዮ ክሳብ መፅእ ሰናይ ንዓኹም ብጣዕሚ ስራሕና ተወጠርኩ እየ ካብ ቪድዮ ካብ ላይ ብጥፍን አልኩ እየ እስኪ ኩምክሩ እየ እስኪ ምስቲ ድኳን ገለ ላይቭ ንምእታይ ቪድዮ መዓልታዊ ንምስራሕ ኩምክሩ እየ ከጠንከር እየና ንስኻትኩም እውን ላይክ ነገርኩም መታወዕን ሓዋተይ ዝፈትኩም ዘኽብረኩም ትገብሩለይ ምትባዕ ድሞ ካብ ልቢ እናመስገንኩ
يقني لي ቤተሰብ ለሆንኩም ሰብስክራይብ ነገርኩም ቤተሰብ ለሆንኩም ደግሞ ላይክ ነገርኩም ላይክ ሸር ነገርኩም ቤተሰብን ክትሆኑ በአኽብረት ይጥያኩም ኩራት ሓወተ يقني لي زراكي وزحركم من ملف لافتي هيتولني أوزي أخلنيو أوزي مسأدقهم بقى أفقرم حمزي قال أخوين خاطب لهم بتعبير السحكة كاوزم أول أسخدي متسكدو ليه أرتبهم إنها يقني لي لايك ليقرهم كلهم بلايك حق زنهم حواتي لايك لقوم طبعا لما كان بلا مسكنه تعميل فوتكم كلهم تخاتلتي عسراي قال الشحن ياهم كالبي يلخوركم كالبي أزفتكم حواتي نقصال دمو يا أوجدني خوينكم أولو لا أخوة فيديو لايك نقولكم كومنت نقولكم سبسكرايب نقولكم كتتاو عندمو تصفى يقبرنا عقم حزين نقدر نتكسقم يا أني باي باي